السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ اس ٹائم تیاری کیتی کھڑے ہیں، مامے کول اجازت منگدے ہیں۔ ماما سائیں جیڑھا نا ٻیٹھن سوچیندے، پتہ نہیں کی ڳالھ ہے، پریشان تھئے ٻیٹھن۔ ایسے کیوں پریشان تھئے ٻیٹھے وے؟ کوئی پریشان کائنی، سویر دی کلینک کھولی، اڄ تائیں کوئی گاہک نہیں آیا۔ کوئی گاہک مریض نہیں آیا۔ او ݙیہدے ٻیٹھے ہیں کہ اڄ وار کیڑھا ہے، وار ݙیہدے ہیں تاں وار سوہݨا ہے۔ واہ۔ جیڑھا ٻدھ وار ہے، سدھ وار ہے، اللہ بھاویں ہر کہیں کوں ٹھیک ہوون۔ جی ہاں۔ اللہ دی رحمت ہووے تے، لیکن ساݙی دکان تاں سویر دی کھلی پئی ہے، کوئی گاہک نہیں چڑھیا۔ اللہ خیر کریسی۔ ہاں، تے ول جیڑھا ہے نا اللہ دے بھروسے تے ٻیٹھے ہیں، ٻیٹھے ہیں، ٻیٹھے ہیں۔ جی۔ او ݙیکھو، او آ ہی ڳئے مریض۔ او تیری خیر۔ مریض آ ڳئے، آ ڳئے، آ ڳئے، آ ڳئے۔ اللہ پاک کہیں کوں بے آس نہیں کریندا۔ جی، جی۔ جیڑھا ساݙا دال پاݨی ہے، ساکوں ݙے کے ویسی۔ ݙے تے ویسی تے جیڑھا کوئی جیب گھتی ہوندے ہو۔ تے مسئلہ ڳالھ تے کائنی، ڳالھ پتہ کے ہے؟ ہاں۔ ماشاءاللہ تہاݙا کم تاں تھیندا پئے۔ کم تے کم سے پہلے ہی کڈھݨ دے تھی ونڄے۔ ہے نا، او چلدے نا۔ صحیح بات۔ تے لیکن تہاݙی جیڑھی اڄ دی دیہاڑی ہے نا، مستری دی، مزدور دی آ ویسی بݨ۔ انشاءاللہ، انشاءاللہ، تہاݙے ہݙاں چوں کڈھیسوں۔ اے ڳالھ کائنی۔ اے ڳالھ کائنی۔ تے کوئی ڳالھ نہیں۔ جی ہاں، سائیں، حکیم ہووے، پیر ہووے، مولوی ہووے، جی ہاں۔ گھروں تاں کوئی پیسہ کڈھݨا ہی نہیں تے۔ اے تاں ڳالھ ہے نا، بھاویں کم تھیون پئے تے بھاویں نہ تھیون۔ ہاں۔ اے تاں ہے۔ اللہ دا شکر ہے، اللہ دا شکر ہے۔ تہاکوں میں ݙسیا ہے نا، جی ہاں۔ کہ ساݙا دواخانہ جیڑھا ہے نا، اے تقریباً عالمی لیول تے مشہور ہے۔ او سائیں، پچھلی ویڈیو دے وچ تساں نمبر ݙتا ہاوے۔ جی ہاں، نمبر ݙتا سے۔ تے انشاءاللہ انہاں کوں یاد ہوسی تے باقی تہاݙے نال رابطہ او ضرور کریسن۔ ہاں، رابطہ ضرور کریسن تے انشاءاللہ کئی قسم دا کوئی مرض ہے، پوشیدہ ہے یا بھئی ہے، جی ہاں۔ زنانہ ہے یا مردانہ ہے۔ جی ہاں۔ اتھوں جیڑھا آیا ہویا انشاءاللہ شفا یاب۔ مظہر سیٹھ۔ جی سر۔ باقی تاں ہو ڳیا کم مامے ہوراں دے، یعنی کہ نا جگہ ݙیکھو۔ ہیں، کیا ہی بات ہے سائیں، ہک تاں کمرہ اے تھی ڳیا ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، اے کمرہ اے تھی ڳیا۔ اے سلیباں وغیرہ بݨیاں پئین ہیں۔ بݨیاں پئین، بالکل، بالکل۔ چھت مکمل ہے۔ جی۔ ہیں، ماشاءاللہ۔ اے ݙو الماری بݨ ڳیا۔ اچھا، اے کمرہ ریڈی ہو ڳیا، باقی سلیباں تاں اتھائیں کیڑھی لڳسن؟ ہاں، اتھائیں لڳسن۔ ایویں نا؟ ایویں ڳالھ ہے۔ اچھا، تے باقی ٻیا کمرہ اے کیڑھا ہے؟ ٻیا کمرہ اے ہے۔ ٻیا کمرہ چیک کراؤ۔ اے، واہ۔ اے اپݨے جیڑھا ہے مولوی صاحب دا کمرہ ہے۔ اچھا، اے مولوی صاحب دا کمرہ ہے؟ ہاں، مولوی صاحب دا کمرہ ہے، مولوی صاحب۔ اچھا، موٹر سائیکل ہی کھڑے نے، ہیں؟ ہاں، موٹر سائیکل ہی کھڑے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ وی آئی پی کمرہ تھی ڳیا، ہیں؟ زبردست۔ اچھا۔ واہ جی واہ۔ ہݨ اے کمرہ اتے چھت پکی کیتی وے؟ چھت پکی۔ اچھا۔ اچھا، ہاں، اے کمرہ جیندے چ آپاں سمدے ٻاہندے رہے ہیں۔ ٹھیک ہے۔ اے کمرہ اے ریڈی ہو ڳیا۔ اچھا، ٹسو وغیرہ پئے ہیں۔ ماشاءاللہ، اے پلستر سیٹ۔ تہاݙا موبائل نا میں اُݙے چارج تے لڳا پئے۔ تہاݙا موبائل سی چارج تے لڳا پئے۔ ممتاز سݨا، کیا حال ہے؟ اللہ دا احسان ہے۔ خیر، طبیعت صحت ٹھیک ہے؟ شکرانہ اللہ دی ذات۔ اچھا، کم سیٹ چلدا پیا؟ کم کریندی پئی ہے۔ ماشاءاللہ۔ زبردست کم چلدا پیا۔ جی، جی۔ اچھا۔ اچھا۔ ماشاءاللہ۔ واہ جی واہ، مستری لڳے کھڑے نے، ٹیپ تھیندی پئی ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا۔ کم تاں لاٹ بہترین تھیا ہے۔ حکیم صاحب، جا دی لوکیشن لاٹ بݨ ڳئی ہے۔ جی۔ جا دی میں کوں لوکیشن ٹھیک بݨ ڳئی سی، وی آئی پی بݨ ڳئی سی۔ برآمدہ اے تھی ڳیا اڳوں، ایݙو اس پاسوں وی برآمدہ آ ڳیا ہے۔ اے اتھ کر کیویں بہترین لوکیشن بݨ ڳئی۔ بس۔ ہیں، چل۔ سارے موٹر سائیکل تیار تھی ڳئے۔ لقمان آ بھائی۔ نال امان تے آؤ ملو۔ دعا کرائے۔ ول انشاءاللہ جیندے ہیں تاں ول جیڑھا نا۔ میں جیڑھا نا ونڄ تے تہاکوں ول فون کرے نا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ تہاݙی جا وی آئی پی بݨ ڳئی۔ تے اللہ تہاݙے نصیب کرے۔ حالی تاں خرچہ تاں او تاں تیری ڳالھ ٹھیک ہے، تھیندا پئے۔ تے الحمدللہ بہترین نظام بݨ ڳیا جا۔ مہینہ کھن، مہینہ کھن لڳ ویسی ٻیا ٻیا نا۔ تے انشاءاللہ ول جیڑھا نا اساں عید اتے آسوں، ماہ رمضان والی عید اتے نا۔ عید پڑھ تے ول۔ عید پڑھ تے ول آسوں۔ بس ول ہݨ دعا کر، اساں جے ویلے گھر پڄدے پئے نا، ول تک فون کرے، لقمان شاہ آؤ چلو سائیں، ہیلمٹ چا آوا چلوں۔ ٹھیک ہے، ول دعا وچ یاد ہے۔ بہر سلام۔ چل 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 چل، ݙردا کیوں ودا ہیں؟ ہیں اوئے؟ تے کھنڈراں اچ گھن تے آیا ودا ہیں؟ اللہ دے بندے، کتنا پندھ کر تے آندے پئے تے۔ ہیں؟ کیا کہی؟ ایسے ہی۔ نماز پڑھدا ہے؟ چلو، جتی لاہ گھن نا ول۔ جتی لاہ گھن، جیڑھا پیر ہے، سلام بھر گھن۔ کرینہہ اچ تاں پراں تھی، توں وچ وڑ تے کھڑ ڳئیں دیا ویا۔ اتھے سارا ٹھیک ہے تائی۔ ہیں؟ دعا منگدا کھڑے؟ اچھا، دعا منگ گھن، منگ گھن۔ دعا منگ گھن یار۔ یکا او اتھے تلے جھکاڑ دریا دا پاݨی پاݨی آئی۔ منگدا کھڑا ہے؟ کیا نہیں منگدا کھڑا دعا؟ ہیں؟ کیا کہے؟ منگدا کھڑا ہے؟ چلو منگ گھن، ول آ ونڄ جتی پا تے۔ ٹھیک ہے؟ منگ گھدی آئی دعا؟ چلو آ۔ آ جا۔ آندا پیا ہے؟ آ ونڄ۔ آ بھاجا، چلوں ول۔ ہیں؟ پالی تو کلو چا۔ اوئے صدقے تھیواں۔ میں کݙے ڳیا ہامی؟ ہک منٹ ڳالھ تو سݨ۔ اے اوراں تلے، اوراں میں در در، میں کݙے ڳیا ہامی؟ ڳولݨ۔ کݙے ڳولݨ ڳیا ہامی؟ تے لاوݨ ڳیا ہامی۔ کے کرݨ ڳیا ہامی؟ میں تیل لاوݨ۔ کیں کوں تیل لاوݨ ڳیا ہامی؟ کیں کوں؟ ہاں، لقمان کوں تیل لواوݨ ڳیا ہامی۔ ہاں، لقمان کوں گھن ڳیا ہامی تیل لواوݨ۔ اچھا، موڑے پتر کوں کیں مارا، کیں ہائی؟ تیرے مارا ہائی؟ کیا نہیں مارا آصف؟ ہیں؟ ہیں صحیح۔ ہیں؟ ہیں صحیح پتر اوئے۔ مامے، کیویں؟ ہاں؟ ایویں آویں۔ اچھا، تیرے میں کوں ڳولی رکھیا۔ اچھا، توں میں کوں ڳولی رکھا وی؟ میں کݙے ونڄیج ڳیا ہامی؟ اتاں منہ کرے نا۔ میں کݙے ونڄیج ڳیا ہامی؟ کݙے ونڄیج ڳیا ہامی؟ کݙے اݙے؟ ہاں، مانی کوں تیل لاوݨ ڳیا ہامی۔ اچھا۔ واہ بے، حسن مارا تاں کائنا ہئی؟ حسن، اور ہاں، سݨا۔ کیویں مال ڈھانڈا؟ ٹھیک ہے۔ کوئی مسئلہ مسئلہ ہے تاں؟ کوئی کائنی۔ ہاں؟ کوئی کائنی۔ ول وے۔ کوئی نہیں۔ فرحان کݙے؟ کیا پتہ؟ کیوں؟ تیکوں پتہ کائنی؟ میں تاں گھر پڑھدا بیٹھا ہاں۔ تے او کیڑھے ویلے دا کائنی؟ کن ویلے دا؟ چاچو دے گھر ڳیا ودے۔ کݙے؟ چاچو دے گھر ڳیا ودے۔ اچھا، اچھا، ٻیر پاڑے پئے، ٻیر پاڑے۔ اچھا۔ چاچو دے گھر کے کرݨ ڳیا ودا؟ ہاں صحیح۔ بس نہ ملدے، نہیں ملدے، تساں چھوڑو اوکوں۔